شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بن وفادار پنس مالس ماجد زاہ کر زن کوشش ان یت پیار کر کر میں اہل مول موج یہ سد بوزا کائنات کیا امس ٹے پہ محنت لجمہ امس زندگی ٹے پہ صرف کرم امس اصل اصل چیز چانے خاطر ترائم خصوصا چھم آرام چانے خاطر ترائم راتن اسی مول موج گشارا من کے سکت نیچو امس نافرما کر توب مانگ مائی امس مائجس ماچ یہ بوڑھ عالم ونان علامہ جار اللہ زمخشری جار اللہ گو اللہ تعالیٰ سن ہمسائے یہ مفسر ام لو قرآن تفسیر اگرچہ تفسیر بے رائے مگر لکھن عالم دپان لکچار اس جانور اخمت بند تم رس گنڈمت زنگہ ماج دس اے جار اللہ تراو تن یہ جال مون حق پہم لومن ات پنس امس جانورس آئی زنگی نیل دس اے جار اللہ گس یہ گس نی امس جانورس پور دپا مومولی پیو بن جار اللہ بن کن پھٹ زنگ حکیمس آو نن تم دپ امس زنگی ٹٹ یعنی مالس ماج آس زان انتظار کر کیاز یہ اہ ڈریک بوزان کائنات کر دن تم تک مالس ماج پہ پنس امس اولاد رس تربیت کریں خصوصا رمضان المبارک سن چیز ضرورت پی آج بچے فجر نماز پانے تیار آم پت بن مستقیم المزاج جن پگہ یہ اولاد رٹ کری ہس کر اکس طبقس آس کھوور کن گھن جہنم تم یہ سوال کرنے کی دلیل تم دپن قالوا انا اعطانا سادتنا وكبرعنا فعدلونا السبيل ربا اسكر زتني ديتا اسمون يهندي يمو دل اصل واجين ات كان يي مالدير ما كشير الحال چوتا خبر کوتا چھ شخص فاي وچنی يا فلان لڑکی کیو پٹھے گئی با اندر کی یوہی چھ دے منا یہ ضرورت چھ یہ چھ نی یوت نفر چھ نی ضرورت اور یہ نچو عزت کر دنیا اگر مالس یا ماج متعلق کھانا غلط من ترس نچو کی مگر یہ نچو ونی پگہ امس زٹھس متعلق اللہ تعالیٰ اللهم ربنا آتهم العذاب ضعفين ربا امس مالس امس زٹھس مینس کر دگن عذاب ون ترزن کی ولعنهم لعنا كبيرا بكرزن بڑ فلان تسمن گرفتا ہس کر بن مربی آج تین گئی غلطی مکلو کر تو اللہ تعالیٰ کرنا نچو قرآن یا سوزن یہ درسگاہ یہ چھ یہ دین سے فائدہ واتنا یہ تمہیں مخالف لوک سکھو کورت پانے کی ضرورت واللہ چھ وقت وقت اللہ تعالیٰ بار بار دم خصوصاً مول موج بزرگ قرض خدمہ اللہ تعالیٰ دی جنت انشاءاللہ.